آمد گفت پروردگارا همین آدم گفت در دنیا بسیار مقصد ولوله و دغدغش بسیار کلان بود. این مرا حقارت کردگیه. ما نمیتونستم که در عوض حقارتش کنم. برای این مردک بسیار آدمی دمدار بود آخی. این را حقارت میکردی مگرم که ایجاد مقصد گفتی روسا ویسلکت کنن. نمیشید قطعی سر کار گرفته. این مردک ما را حقارت کردگیه. مرا دل ما شکستگیه. مرا آب رو در بین مردم ریختگیه. خدای مهربان میخواهم که در عوض همین دشنامش وعده همینه که من باید ثواب بگیرم، ثواب میده. این ذخیره داره که نماز داره، زکات داره، صدقه داره، حج داره، خلاص پر آخی صندوقش پر ایولی. خواب همون موافق شه الله مهربان قاضی خچه این همین مقدار میبرانه در دستکی میتمه. با کیه دواگه قذفه هزه کس میگه پروردگارو همین آدم در دنیا مرا تهمت کردی. من به خدا قسم هیچ گناهی نداشتم. برادرو این تهمت بسیار چیزی بدیده. وقتی او میگه که پیامبر میگه 7 چیز از بسیار مقصد گناه وزنی ترینه. یک تاش نفری را تهمت میزنی که بیچاره تماما به همون کار آلودگی نداره. تا اگر آدمی این حالت در بالوش نیاید هیچ حس کردن نمیتونه. وقتی تهمتت کنن در کاری که تو تماما در همون یگان ربط نداری انامجا دردت میکنن. حضرت علی را گفتن که از آسمان در وزنی تر چیه؟ برادرای آسمان را میدونین چقدر وزن دارد؟ این دادنش میدونین چقدر ستاره ها و چقدر مقصد این چیزهای از زمین چندین برابر کلان. می آدم در دنیا مرا تهمت کردگیه. الله مهربان صندوقک شوی کرد گرفت ثوابا را در دستش داد. کی با دعوا دارد؟ نفر دیگر اومد گفت که پروردگارو این در دنیا مال مرا خوردگیه، از مبلغای من خوردگیه، این مرا مقصد بالام جبر کردگی پول مال ما گرفتگیه. مادامی که خیلی مردک چهره بعضی هست که نفری که همین میان مثال مال تمیخره پول تمیخره گبزرش نمیتونی. ما در حدیث داریم این الرجال یتخوضون فی مال الله بغیر حق فلهم النار یوم القیامه. کسی مال کسی را اگر مجبورن یا با طریق ظلم یا با طریق جبر، مثال وقتی مال کسی را شما میگیرین، پیامبر نازنین گفتن که روز قیامت آتش جهنم انتظار باش که در عوضش تو آتش جهنم میخوری. از اینا برادر از احتیاط کنیم، زیرا این مردکا روز قیامت اجرای ما را بگیره. ما را عمل قرآن چی میگه؟ میگه و اما من ثقلت موازینه فهو فی عیشة راضیه. ترازوی اعمال که از عملهای صالحتون سنگین شید میره جنت. فاما من ثقلت و اما من خفت موازینه فامه هاویه. یک ترازوی اعمال که ثواب نداشته باشه میره جهنم. برای همین وقتی که ثوابهای ما را مردکا گرفت دیگه در ترازوی اعمال ما چی میمونیم؟ برای همین بسیار احتیاط کن در کار تا از زمره اینها نشیم که روز قیامت گریبان ما و شما را بگیرن. خداوند توفیق منتیا برادر عزیز هدایت مکنه تا از زمره کسایی نباشیم که خون کسی را ریزانیم، کسی را حقارت کنیم. همین حقارت هم حاضر میدونین دهنی همه ما و شما پری حقارت شده. ببینین همه را خانواده را حقارت میکنیم. یا برادر ولی سوال روان کرده در من در اون نوبتی جوابش هسته میگه همین
акам ки пул дора мега пул дора мол дора хонада медроя мега заномона ҳақорат мекунад азбас ки мега дар ҳамон хона камтарак ака бигем рейтингш калонай кохӣ и мардак хай пул дора кохӣ дар мо ҳозир ҳамо як гап ҳасте дар азизои худо мегӯянд ки дар кадом миллате ки агар қадри зан ай ҳисоби хушругиш қадри мард ай ҳисоби дорогӣ шид ӯ миллат ҳалок мешавад яъне қимат ва қадри зана фақат дар хушругӣ бинану манзалату мартабаи мардака дар пулдориш бибинанд ин миллат гӯ ҳалок мешавад лекин ҳамуна мега медроя ҳамамона заномона ҳақорат мекунад ҳичи гуфта наметавонад барои ҳамин эҳтиёт кунанд дар кор бародар ӯ ба ҳар ҳол рабин ҳамун дармандаи дилаш зиқай ки ҳамин кора мекунаву гапзан наметавонад барои ҳамин инҷа гап назад унҷа да забонаш дуроза уҷа гап мезанад худованд хотимамона ба хайр кунад худованд мегӯяд мо паямбареро фиристодем ё мабъус кардем дар байни як қавме ки уммӣ буданд уммӣ гуфта бародаронам як одами ита дағали бад кунем тупой уммӣ и тамоман бо як нафарҳое ки ҳичи надоранд ҳичи маълумот нест дар байни ҳаминҳо пайғамбармон мабъус шуда инҳоро бояд ки ака огоҳ кунад инҳоро бояд ки мақсад рост кунад хабардоршон кунад ки ин бутҳое ки шумо мепарастед иё маъбуд нестанд ӯ маъбуди ҳаққе ки бояд ибодат шавад ӯ мақсад мисл надорад ӯ монанд надорад ӯ шарик надорад ҳамин мардума мақсад бедор кардани кори осон набуд охир